አታኔ አምላክ ሰብ ንስኻ ገና ካብ ዘህደም እሞ ደድሕሪ ጽድቂ አምልኾ እምነት ፍቕሪ ትዕግስቲ ህድኣት ሰዓብ ጽቡቕ ገድሊ እምነት ተጋደል ነታት ተጸዋዕኻላ ኣብ ቅድሚ ብዙሓት ምስክር እውን ጽቡቕ ምእማን እተኣመንካላ ህይወት ዘለዓለም ሓዛ ቅዱስ ዘለዓለማዊ እግዚኣብሔር ኣቦና ነመስግነካ ኣሎና ብወድኻ ብክርስቶስ ኢየሱስ ጌርካ ህይወት ስለ ዝሃብካና ኃጢአትናን ኣበሳናን ኩሉ ይቕረ ኢልካ ወረስቲ መንግሥተ ሰማያት ክንከውን ብደም ወድኻ የሱስ ክርስቶስ ስለ ዘዘዘካና ነመስግነካ ኣሎና ነቲ ኣቦን ኣባን ኢሉ ዝጽውዕ መንፈስ ውልድነት ናብ ልብና ብመንፈስ ቅዱስ ስለ ዝለኣካዮ ንሕና ድማ ኣቦ ክንብለካ እግዚኣብሔር ስለ ዝኽኣልና ነመስግነካ ኣሎና ሕጂ እውን እግዚኣብሔር ብቓልካ ክትዛረበና ነቲ ዝጠቅም ዘበለ ዝምህረካ ነታት ትኸደላ መገዲ ከዓ ዘርእካ ኣዕንተይ ቆሓቢለ ዝመኽረካ ኣነ እግዚኣብሔር ኣምላክካ እየ ኢልካ ኣለኻ እሞ ዝጠቅም ዘበለ ክትምህረና ነታ ንኸደላ መገዲ ከተርእየና ንጽል ኣለና ቃልካ ንእግረይ መብርሃት እዩ ንመገደይ ድማ ብርሃን ይጽሑፍ እዩ እግዚኣብሔር ኣጋርና ምእንታን ኣብ ጸልማት ከይሳና ኸላሲ ናይ ቃልካ ብርሃን ናብ ህይወትና ክትልእኾ ንጽልያ ኣሎና ኩሎም ደቅኺ ካብ እግዚኣብሔር ዝተምሃሩ ክኾኑ እዮም ሰላም ደቅኺ ድማ ኣዝዩ ዓበ ክኸውን ይጽሑፍ እዩ እቲ ንሰላምና ዘብዝሖ ቃልካ እግዚኣብሔር ናብ ህይወትና ልኣኮ ብየሱስ ክርስቶስ ያውስም ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ክንደይኹም ብእግዚኣብሔር ደስ ዝብለኩም ንዚ እግዚኣብሔር እዚ ብመምላኩም ሃሌሉያ እግዚኣብሔር ኣምላኽና ዓበ ኣምላኽ ኣሜን መስጋና ድማ ይግብኦ እዩ እኳ ናብ ቤት እግዚኣብሔር ብሰላም መጻኹም ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ፕሬዝ ጋድ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ናብ ቤት እግዚኣብሔር ንኺድ ምስ በሉኒ ተሓጐስኩ ይብል ቤት እግዚኣብሔር ቤት ሓጐስ እዩ ቤት እግዚኣብሔር ቤት ፈውስ እዩ ቤት እግዚኣብሔር ቤት በረኸት እዩ ቤት እግዚኣብሔር ቤት ሓጐስ እዩ ሃሌሉያ ቤተይ ንኹሎም ሕዝብታት ቤት ጸሎት ክስመዩ ኣነ ድማ ኣብ ቅዱስ ከረነይ ክሐጉሶም እየ ኢሉ እግዚኣብሔር እግዚኣብሔር ሓጐስ ኣለዎ ሃሌሉያ ብእግዚኣብሔር ደስ ክብለና ይግባ እዩ ዝኾነ ይኹን ኩነታት ንሓጐስና ክወስዶ የብሉን ኣሜን ዶ ዝኾነ ይኹን ኩነታት ዝመጸአ እንተ መጸአ ኣብ ህይወትኩም ንሓጐስኩም ክሰርቆ ኣይግብኦን እዩ ከመይ ሓጐስና እግዚኣብሔር እዩ ክብርን እግዚኣብሔር እዩ ምንጪ ደስታና ምንጪ ሰላምና ምንጪ ዕጋበትና እግዚኣብሔር ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ስለዚ በዛ ኣምላኽ እዚ ደስ ክብለና ይግባእ እዩ ሓንቲ መዓልቲ እኳ ከይተሓጐስና መዓልትና ክንሕልፋ ይግባኣናን እዩ እትሕሸሽ መዓልቲ ኣይተሃልወና ኣሜን ኩሉ ጊዜ ግን ብእግዚኣብሔር በቲ ዓበ ኣምላኽ ደስ ክብለና ክንሕጐስ ይግባኣና እዩ ከም ህዝቢ ጊዜ እግዚኣብሔር ዝበለ ህዝቢ ኣብ ገጽ ምድሪ ሕጉስ ህዝቢ ክህሉ ኣይግብኦን ካልእ ሰብ ክሕጐስ ኣይክእልን ህዝቢ ጊዜ እግዚኣብሔር እቲ ንኣምላኹ ዝፈልጥ እንድሕር ንኣምላክካ ፈሊጥካዮ እሱ ኣብ እዩ ትፈለለዩ ንኣምላኹ ዝፈልጥ ህዝቢ ይብርትዕ እዩ ክብርኒ እግዚኣብሔር ኣሜን ዶ ዘበርትዓካ ድማ እንታይ እንድሕር ኢልና ደስታ ናይ እግዚኣብሔር ሓጐስ እግዚኣብሔር ሓይልኹም እዩ ይብል ናይ እግዚኣብሔር ኣሜን ዶ ሓጐስ ዘለዎ ህዝቢ ሓያል ህዝቢ እዩ ሓጐስና ከዓ ብገንዘብ ኣይኮነን ሓጐስና ድማ ብመልክዕና ኣይኮነን ሓጐስና ድማ ብንብረትና ኣይኮነን ሓጐስና ድማ ብስልጣንና ኣይኮነን ሓጐስና ድማ ብናትና ዝና ኣይኮነን ሓጐስና ግን በትልዑል እግዚኣብሔር እዩ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ በዚ ኣምላኽ እዚ ደስ ክብለኩም ይግባእ በዚ ኣምላኽ እዚ ክትሕጐሱ ይግባእ በዚ ኣምላኽ እዚ ይባህ ክብለኩም ይግባእ ኣሜን ብጐይታ ኩሉ ጊዜ እንታይ ኮኑ
تحقوسي كل جيزي تحقوسي كالي أولوسي كوهميلو بقويتا أنت يكونو تحقوسو دقيمة دم ما تحقوسو ها إبل اللهو إذا قبل قلقن أبي قوينيو أبيت ما أسرتو قوينيو نيش تاين نقر كترخبرنا خلانا حنا خميس لا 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 عبلنا أولوسي كن نثم قدسان نثم عبد الجزلو قوينو كتانا نعم كلو أبيت ما أسرتي قوينوس نثم بدجزلو سباتي كتانا نعمالو نحنا كوا بدج قوينا نثم عبد السربيز زلو مثلنا أثقيلناي نسجن أوش أبيت ما أسرتو قوينوس نثم بدجزلو بقويتا كل جزء دسي والكميلو بقويتا كل جزء حق بس نمنتاي كاب كنا تات أي كونا زمت ناي كريستوس حقوس سلا زلكا سلا زيبلكا سلا زمل ألكا سلا زيمل ألكا حتى خاص سلا زتملسه حتى خاص سلا زيتملسه كاب كم أي كونا إذا عينة تزح حقوس تلينا أهذبون اللون كما الألم كل حقوس وقدر اللهم كل خاطر صاروا إذا حقوس إذا ناي أهذب حقوس كرستوس أبانا خمزل مللي خخون أكلني مللي خخون الزقلقن بقويتا الدسك بلنا خل أمين دو بقويتا إثنى قويتا السلام إثنى قويتا حقوس الناس تمقرنا يو نحلف حدا ما عالتكوا كيف حقوسنا اللو أي نحلف أمين دو بقويتا الدسك بلكم منش دستانا يجزي أبهر نسي هاليلويا يسوس كرستوس قويتاين أبثمرتنا هنكيدنا مزلنا جزي لومي أن جمرو تمرت قطع تالي تمرتي كخوان إيو نمنتاي إنا تقطع تالي تمرتات نمهار انهار إلنا ما تعف قدس كزارب كلو تصادق بفلتات يزننا قفيب آمين دو كندت الزفلت كايو إخا حارات واتس كندت الزفلت كايو أتبرتع كندت الزفلت كايو أتنبر مالتي كندت الزفلت كايو نجزي أبهر أو كندو دمى تأمنو مالتي نجزي أبهر زتبارخ يخون سلازي تصادق بفلت أتي ناقفي بل نحق أغطفل طوايخم أتحق أغطفل طوايخم يا إلوام يسوس كريستوس حارا قدو تأكم إياه نحق إي بمفلات حارا توتس حق أنا نجزي أبهر قال قالك حق إيو بقالك أغير كانتاي قبرومي بل أدسهم يبلك. على جزء أبير نيم مصر أي حيل اللهو نيم قداس حيل اللهو نيم فواس حيل اللهو نيم ملوات حيل اللهو نيم سجعار حيل اللهو نزده بالله زبلك. على جزء أبير نهيوت مغنيات يخونو أيو نتقال زقل بالله سناي يركب يبلك. كبرنا أملاك سناي كن ركب انتحر ندل خوينا نتقال جزي أبهر كندهبلو يجب أن نيو نتقال زقلولو نخال يكوننا نقلول أبهي واتكم فللك ما تتدليهم نقال جزي أبهر كتقلبلو جب نقال جزي أبهر أبهي واتو أبو بتعذب سب كنثات كل كل ويكون يم بمنم تأمر مسنا خلي ون كثرفوا أي كلن يم بأملا خي نقصري زلو إزبل زي أبهر زي تبارك أيه أزن قالك زي أبهر عند هر أقربنا لوك قالك زي أبهر دم ما قبل بنات عقيرنايو كتقمناي يتكم سكنة بقولنهم زول لوك قالك زي أبهر يتكم يبلو يسوس كريستوس قويتاي قالك زي أبهر أنت يجبري يتكم أيو سلازك زي أبهر دم ما زتكم زبل أيو زمهرنا نتزتكم زمهرك أيلو زي أبهر يا بيرسول لي زاربك انا جزي انا تفاي كون انا بسعك بنا زلنا جناخي عوت هيوت من انتن كنبر سعري هيوت كلو انا من انتن ابلال كله صبلال كتبل من انتن زابير شموز تبارك هي هللويا سلازم بارايو نتقال جزي ابير ابلبنا تعقيرنا يو قال جزي ابير دما ابلبنا اندر علينا زين ناوت ايوت يوزل ونا زين ناوت زين ناوت هيوت يزلوان بما انم نجر زين ناوت هيوت
سقيل لوت وت وت زبل هيوت اهلونا زين ناوت مسرت زلوا وحي زين ناوتو نفاسات زين ناوتو معبلات زين ناوتو مسرت زلوا هيوت زلونا خبرنا اغزابير هللويا مسرت زلوا هيوت زلونا نزب اغزابير زبرتعو وري كونن نزب اغزابير زبرتعو اثن اثن ايكونن نهزب اغزابير زبرتعو قال اغزابير خبرنا املا فلي زغبرنا قال اغزابير ابلبنا عند حرت صحيفي بك فلي زغبركا مدرخ لايكون ملكك ايكونن فلي زغبركا زناك ايكونن فلي زغبركا فلتتك ايكونن فلي زغبركا تمرتك ايكونن سرحك ايكونن غنزبك ايكونن فلي زغبركا فلي زغبركا قال اغزابير اوشتخا انتولي امين فللي تمص ابي وتك فللي تمص ابنا برخه فللي تمص ام اكل حبرته سف فللي تمص ام نيشن فللي تمص فللي تمص تودي انت مستير نسيم قال ايكون لمن تاع قال اغزابير ايلوطنيو نزل عالم اب سمايات صنيع له اغزابير ز تباركه سلازي قال اغزابير كنبهغو يغبا اناي كمزم حجي ز تولدو حصانات نقال اغزابير انت يغبر ويبل باغو بقى باغو نتقال املاكسي باغو باغو اجي يو ال كطبب كله هرغف غف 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 يز بقى هرغف غف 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 يز بالوقت نمنتاي نتي صبانا يديو انت غير ولو بيغو بيغو قال املاك دم هرغف غف انا بالك يا خاطب العنبر ساعات النار اخا تفنا بالك يكون قومي لك اتترف يا قومي لك اتترف هيوتك هم هو انا برك هم هو نقال اغزابير شوحات تزيبلكم نقال املاك زخون شوحات تزيبلنا بتعمز حزن النجر حمامه ما تسمعلي شوحاتنا اي مغبخ عند حرت عاصي انت تقوم كتحمم تجمر دهر حمامك اخلالو هم مالتي بمنفساو نجرك حسبو شوحات ابلالعهم عند حرك عصو جميرو حميمكم اللهم مالتي هرقفقف كتبل تجمير كان تقال املاك انت عنا ما تسي الله مالتي تعنا انت يكوين الله مسألة مالتي زبل عدم ياو كم تزبل عيزنب يسوس قويتاي سيزغل زبل زلغو انت يكبل دليئ نقال املاك سفح لبي يهالونا بقو انا نحيل بقو انا نبرتع بقو انا نتسأل اي نسعره بقو انا لعلقنا تحتنا ننبر يسوس كرسوس قويتاي صبق قد الامنه تقادل زبل تمرت قنجمرينا اذا تمرت زي كمهره خلخو بتعمي اكسايت يا خوينا زلخو من تاي مسيلكم اذا تمرت زي سقيلو نمهارو نغير ايكون مسعصصمتي مسدمي زتوهاهد نغير اغزابير يبال سز ابي هوتكم لوط خمزه مص يامن نمن تاي تلكم ابي هوت لوط زمص نغير خبرن اغزابير ابي هوتكم لوط فصم مسرتاوي لوط ابي هوتك خمصخ الي باك لعل خنتات كسناطيكا سناطيكا نبت املاخ زبللكا نغر كم تعتوخ غبرك اي تصفاتاتك كم تورسك غبرك اي زيافير شمو ز تبارخ يقول سلازي قصال نستمرتات ازي نوح زبل ايقن مهارينا غناخي نتقالو نستوعلنا لو اندهر مصينا غن اب هيواتكم لوط خمصي خبرنا اغزابير امين دو لوط لوط ابي هيواتكم كمصيو لوط ابنا ابراهيم كمصي لوط አመገድታትኩም ከመጽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከም ሃያል ህዝብ ከተወጸፈት ጀመር ይካማል ጽቡቅ ገድል እምነት ተጋደል እዚ ቃል እዚ ሐዋርያ ጳውሎስ ነተናይ እምነት ወዱ ጤሜቲዮስ ክጽሕፈሉ ኸሎ ዝበለ ጽሑፍ እዩ በአባትነት መንፈስ ኮይኑ ናቱ ጽቡቅ ናቱ ሰናይ ናቱ አሳልጦ ናቱ ምክንዋን ስለዝደሊ ናይቲን በእምነት ወዱ ዝሆነ ጤሜቲዮስ ጽቡቅ ገድል እምነት ተጋደል ይልወ ገድል ጀምር ይልወ ክርስትና ገድል እዩ አሜን ገድል እዩ እንታይ አይነት ገድል ይተልኩም ግን ጽቡቅ ገድል እዩ እንታይ አይነት ገድል ጽቡቅ ገድል
ጽቡ ገድሊ እምነት እንታይ አይነት ገድሊ እዩ ተተባይሉ ከአ ናይ እምነት ገድሊ ጽቡ ገድሊ እምነት ተጋደል ኢሎ ከመይ ጌርና ገድሊ እምነት ከምን ጋደል ይና ሐጅ ክንማሃር ማለት ከመይ ጌርና ጽቡ ዝኾነ ገድሊ እምነት አብ ህይወት ተጋዲልና ዕውታት ክንከውን ሰዓርቲ ክንከውን አብልዕሉ ኩሉ ኃይሊ ጸልማት አብልዕሉ ኩሉ ኃይሊ ዲያብሎስ አብልዕሉ ኩሉ ኃይሊ መርገም አብልዕሉ ኩሉ ኃይሊ ድኽነት አብልዕሉ ኩሉ ኃይሊ ሕማም አብልዕሉ ኩሉ ናይ ጸልማት አሰራርሃ ጸብለል ዝበለ ህይወት ዘለዎም አመንቲ ክንከውን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ መጽሐፍ ቅዱስ ዘሐዝና አብ ቀዳማይ መልእክት ጳውሎስ ናብ ጢሞቴዎስ ማዕራፍ 6 ካብ ቁጥር 10 ተሐደ ከነምብወይና ቀዳማይ ጢሞቴዎስ ማዕራፍ 6 ካብ ቁጥር 10 ተሐደ ከምዚህ ይበል አታ ናይ አምላክ ሰብ ንስኻ ገና ካብዚ ሄደም እሞ ደድሕሪ ጽድቂ አምልኾ እምነት ፍቅሪ ትዕግስቲ ህድኣት እንታይ ግበር ሰዓብ እንታይ ኢልዎ አታ ናይ አምላክ ሰብ ንስኻ ገና አብ መጽሐፍ ቅዱስ አብ ሐድሽ ኪዳን አታ ናይ አምላክ ሰብ ተባሂሉ ዝተጸውዐ ሓደ ጢሞቴዎስ ጥራይ አብ ሐድሽ ኪዳን ብምሉ አታ ናይ አምላክ ሰብ እንታይ ተባሂሉ ናይ አምላክ ሰብ ቀሊል አይኮን ናይ አምላክ ሰብ ኢሎ ዘገረም ነገር እንታይ አይነት ታይትል አታ ናይ አምላክ ሰብ ንስኻግን ኢሎ ከባቢኻ ብዘየገድስ ኢሉ ሰባት አካይዶኦም ብዘየገድስ ኢሉ ሰባት ጉዮኦም ብዘየገድስ ኢሉ ናበይ ገጾም ይኸዱ አለው ብዘየገድስ ንስኻ አታ ናይ አምላክ ሰብ ግና ኢሎ ህይወትና መስማንም ከነዋላ ድረይ ግባአናኒው ህይወትና ንቃል አምላክ ከመስል ጥራይ ነጻር አታ ናይ አምላክ ሰብ ተባሂሉ ጢሞቴዎስ በካይዱ ብናብሩኡ ብኹሉ ምምልላሱ ዝተመስከረሉ ሰብ ነይሩ ስለዚ ናይ እምነት ኣቦኡ ጳውሎስ ክጽሕፈሉ ከሎ አታ ናይ አምላክ ሰብ ንስኻ ግና ኢልዎ ንስኻ ግና ንዝስዓቦ ዝስዓብ ነገር ኣሎ ዘይ ሰዓብ ነገር ካለ ንኹሉ ይኮን ካንተ ጽዕቡ ዝሰዓብ ነገር አለ ዘይ ሰዓብ ነገር ካ አለ ንዝኾነ ነገር አይኮንና ንስዕብ ነየናይ ነገር ዩ ሰዓቦ ኢሉ ጳውሎስ ንጢሞቴዎስ ዝጽሕፈሉ ዘሎ እንድሕር ኢልና ንስኻ ግና ኢልዎ ደድሕሪ ጽድቂ ኢልዎ ጽድቂ ይሰዓብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ጽድቂ እንታይ ይኸውን ይሰዓብ አምልኮ ድማ ይስዓብ እምነት ድማ ይስዓብ ፍቅሪ ድማ ይስዓብ ትዕግስቲ ይስዓብ ህድኣት ድማ ይስዓብ ክብር ንእግዚአብሔር ሽድሽተ ነገራት ጽሒፍሉ ሰዓቦ እናበለ ደድሕሪ ጽድቂ ኺድልዎ ናይ አምላክ ሰብ ኺድልዎ ደድሕሪ ኻልኣይ ትኽኢድልዎ ደድሕሪ ወራይ ትኽኢድልዎ ደድሕሪ ዘረባይ ትኽኢድልዎ ደድሕሪ በለካል ኸዓካይ ትኽኢድልዎ ደድሕሪ ኸምትን ከምትን ኣይ ትኽኢድልዎ ንስኻ ግን ናይ ኣምላኽ ሰብ እንድሕር ኮንካ ኢልዎ ደድሕሪ ጽድቂ ኺድልዎ ደድሕሪ ኣምልኾ ኪድልዎ ኣምልኾ ዝብል ዘሎ ብዙ ንኣምላኽ ምምሳል ማለት ናምላኽ እናመሰልካ ኽትከይድ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናብ ምስሉ ወዱ ኣርኣያ የሱስ ክርስቶስ እናተለወጥካ ኽትከይድ ንምስሉ
ወዱ አርአያ ኢየሱስ ክርስቶስ ክንከውን ክንመስል መደበና አይኮዝ ደድህር አምልኮ ኸይድል ደድህር እምነት ጻብ ይልዎ ናይ እምነት ሰብኩን ይልዎ ጻድቅ በእምነት ይዝነብር ይልዎ ክብርን እግዚአብሔር ይው ስለዚህ እምነት ዝሰዓብ ኩል ጊዜ አማልታዊ ህይወትካ እና ጻብካዮ ተኸይድ እምነት ደድህር ጥርጥር ኪዳይ ይበሎን ደድህር ሐሶት ኪዳይ ይበሎን ደድህር ወረ ኪዳይ ይበሎን ደድህር እምነት ኪድልዎ ናምላህ እና አመንካዮ ኺድ ንቃል እግዚአብሔር እና አመንካዮ ተጓዝ ይልዎ ደድህሪ ፍቅሪ ኪድልዎ በፍቅሪ ተማላለስ ይልዎ ፍቅሪ አብ ህይወት ካ ይግዛ ይልዎ አምላክ ፍቅሪው ይብልና እግዚአብሔር ቃል እቲ አብ ፍቅሪ ዝነብር ድማን አምላክ ይፈልጥ ይልዎ ስለዚህ ፍቅሪ ዝስዓብ ነገር ደድህሪ ተወደ ነገር ይው እትግተሎ ነገር ስለዚህ ስዓቦ ንፍቅሪ ይልዎ ንባሲ ኮን ካን ትስዕብ ይልዎ ንቂማይ ኮን ካን ትስዕብ ይልዎ ንጽልኢ ኮን ካን تسعب إلوا جناك نفقر سعبو إلوا نتعقستي سعبو إلوا بزمتك كلو نتعقسك إنات تأممك إنات تأورك تعقستي هاليك ددهر تعقستي سعب تعقستي السعب إلوا هدأت إلوا هدأت ون يسعبو أي تنوز هدوءكون إلوا أي تشبر أمرك أي تنوز هدأ እግዚአብሔር ድማንታ ይሉ ህድእ በልሞ አነ አምላክ ሙኻኔ አስተብል ሸበርበር ክንብል ከለናይና ካምና እግዚአብሔር ሐሳብ ነውጽ ርግእ ህድእ ክንብል ከለና ናይ እግዚአብሔር ሐሳብ ነስተውዕሎ እዚ ምስበለ ጽቡቅ ገድል እምነት ተጋደል ይሉ ንታ ተጸዋዓካላ አብ ቀድመ ቡዛሃት መስክርውን ጽቡቅ ምእማን እተአመንካላ ህይወት ዘለዓለም እንታይ ግበራ አዛ ተአሚንካላ ኃይሉ አብ ቀድመ ቡዛሃትውን ጽቡቅ መስክር ረኺብ ካላ ኢኻ ኢልዎ ነዛ ህይወት ዘለዓለም ግን ከሳብ መጨረሽታ እንታይ ግበራ ኢልዎ አዛ ናይ አመንቲ ህይወት አምድሪ ዝውዳ አይኮነ ካም ምድር ሐሊፉ ናብ ሰማይ ዝቅጽል አሜን ስለዚህ ናብ ናይ ምድር ነገር ብዙሕ ክንሻቀል ዘይብልና ይወትና ናይ ምድር ኩሉ ሐላፊ ድንኳንኩም ሲ አብዚ አይኮነትን ትውዳ ንተሐይሽ ከተማ ስለዝደለዩ ይዝብል ካብ ርሑቅ ሪኦም ተሳሊሞም ማይ አብዱ እንኳን ዘነብሩ ዘነብሩ በዓል አብርሃም ንምንታይ ምን ድህርኢልና እተሐይሽ ከተማ ከመዘላጥቶም ስለዘፈለጡ አብዚ ይሰረቱ ስለዚ ዝኾነ ይሆን እንተቆነ ቀልጢፍ አይጸልዎም ኒ ነይሩ ተናይ ምድር ነገር ንምንታይ መስልኩም ሐሳቦም ሰማያዊ ኒሩ ብናይ ምድር ነገር ጥራይ ድህርተ ተሐይዝና ይኮ ድኾነ ነገር ቀልጢፉ ዝጸልወና ሐሳብና ሰማያዊ ተኾይኑ ግን ዘሐይሽ ከተማ ተዳሊልና ከምዘሎ እንድሕር ንፈልጥ ኮይና ዘለዓለማዊ ዝኾነ ህይወት ከምዘለና እንድሕር ተረዲእና በዚ ሓላፊ ቀልጢፍና ኣይንፅሎን ኢና ነታ ህይወት ዘለዓለም ሓዛ ኢሉ ልዕሊ ኩሉ ስኢልዎ ናይ ክርስትና ምዕቀኒ ክሳብ መወዳእታ መካየዳ ኢልዎ ነታ ተዋህበትካ ህይወት ክሳብ መወዳእታ ምሕላው እዩ ኢልዎ እዚ ክትገብር ግን ገድሊ ስለ ዝኾነ ጽቡቅ ገድል እምነት ተጋደል ሰናይ ገድል እምነት ተጋደል እዩ ዝብሎ ዘለ ገድል እዩ ስቁልካ በሐደ መዓልታ ይመጽ ጽኑዕ ዝኾነ ህይወት ከልወና ናምላኽ ዘኽብር ህይወት ከልወና ከም ፍቓድ አምላኽ ኮይና ክንኣቱን ክንወጽን ክንመላለስን አምላኽ በኣና ክሕጎስ ንሕና ኸኣ ክንባረኽ ንኻልኦት ከዓ ንበረኸት ክንከውን ፍቓድ ኣምላኽ ኣብ ህይወትና ፈፂምና ክንሓልፍ እንድሕር ኮይና ጽቡቕ ገድል እምነት ክንጋደል ኣለና ገድሊ
قدل خبهال كلن عنا بقليل إزرد أنا نمنتين ويه قدل زبهال نجر سمعين أنا هابن ولد عتحزنا قدل زبهال نجر سمعين أنا زي قالينا بوتاتنا تقادي لهم يوم قالينا عبيث حواتنا تقادي لهم يوم قالينا علنا وتقادي لنا نكون سلازي قلت إيف إيو زرد أنا تقدر لي زبهال نجر أنا قش شاق عليكم قش حدشك عليكم جناخي حجي أولوس أنت إذا بالزلون دهر إلنا صبو قدل إمنتك عزبهال على لبلنا سبعة نزحالا في أم مدركوا كقادو لخلو كساب كندئم هيوتهم نمسوعة النتعليفهم زبو جن نمدرا ونجر سميع ونجر ترديك زي حلف زي سملو زي برس أخليل تداليل كخم زلو ترديك اتعايش سميع ويتكتما كم زلاتك ترديك صبق قدل إمنت كثق قادل كندي دسير مزغب كاسي نقز ابزين قصو سراق دما قعيتو ابزي رخبو بوتا اب سماي تداليل كا كتصنح عصبي كتقبل كابت نغوس نغستات زغني غويتا يسوس كريستوس كابو عصبي كتقبل شلمات كتقبل ازي فليتك صبق زخونه قدل امنت كتقادل باك عوات كم زلك فليتك سبن من تايز قادل تيلنا امود اتقو عوات كم زلو سلز امنت رايز قادل تزي كويني قادل قدل زبهال ايمن برن مالي عوات زبهال امج ارشتا خم زلو سلز فلت رايز قادل هيواتو قنزبو نبرتو فلتاتو زل وزبل خلو مسوعتك يا ريح اللي فوز هب اما تقرشتا كعوتي زبل حساب سلا زل ويو نحنا كم امنتي نحنا كم كريستيانات نحنا كم سعبت خرسوس ان قادلو صبق زخوني قدل امنت دما كريستوس اما ودعتا نتم زسعرو عسب خم زبوم سلا زا امنات عوتي وات امدري كلونا فقد املاك دما كنقبر صبق زخوني قدل امنت كنقادل ني املاك سب كقادلو زلوو قدلي امبقار ام متحف قدس زيتا تحفي اذا عينت قدليو صبق قدل امنت حماق ايكونن حماق قدلي يكونن كفوق قدلي يكونن انت عينت قدلي ازبل زلو صبق قدل امنت سناي قدل امنت تقادل إلو تقادل أب قدلي مبرتع له مدكام له موداق له متسع له مسمع له متمايا له معراق له زي تفعل عليه يخونه تاتي كتحلف جن كتحلف كلها قدلي تقادل كم زلكا جن حسب كل شيء أما تقرشتان تعلو سكا عوض له ولا عويلك أما تقرشتان تعلو عوات الله يسوس كريستوس غويتاي انت يالو عوات الله لو متصل متك صباح انت يالو برهان الله يسوس غويتاي لو متصل متك صباح انت يالو برهان الله لو متزي تخانا ونلك صباح مكنوان الله لو متزي سيرك صباح مسعر الله امين دو قدل مالته سو مالته تصفى مقراص بحال نجر عدم عالتي عوض قال له يخد تقعدل إلو نمن تأيو هاريا باولوس كم زوزو بلو زلو اندهر إلنا نبعلو هاريا باولوس كابتا ود أملاخ يسوس كريستوس أمجد دماسكو زيتا قلت قلو نودو أبايك قلت ومسفتوي واو باولوس نبعلو فريساو خينو كنبر زيتا فترة سبيزو مسلونيرو أنا إلوان نقص أغريبا مس يسوس كريستوس نزراتاوي مصرارسي قبائي مثلا نيريلو
نودو اباي كغلص امسفته وغني لو لاوت امصيو اب هيوتو نتزا سادو زنبره امنت كسبكو جميرو نتزا سادو زنبره ود املاق يسوس كريستوس نسو هياو ايو حيل موت اصنعو خوزو اي كالن كبل جميرو خبرن اغزابير سناي جذلي امنت جميرو اب هيوتو كغادل جميرو ስለዚህ ብዙህ ነገር ሐሊፉ ኹንሱስ አይተሳዓረ ብሞት ዝመስል ሐሊፉ ሞት ግን አይወሃጦን በማዕበላት ሐሊፉ ማዕበላት ግን አይትረፉን በሐው ዝመስል ጎደናታት ሐሊፉ ግን አኺ አብኡ አይጠፈን አብ እስያ መስከርና ኢሉ አውሽጥና ፍርሃት በደገድማ ውግ ኔርና ኢሉ ሞት ከም ተፈርደና ድማ ኢሉ ብውሽጥና ስማዓና ኔር ኢሉ አርታ ከተማ ተምዝሞቱ ሞት ከም ተፈርደም ብውሽጥና ስማዓና አረጋጊጽና ኔርና ብውሽጥና ኢሉ ግናኸ እትን ጥቁዓት ዘድሐን አምላኺ ሃሌሉያ ረድኤት እግዚአብሔር ግን አብ ልዕሊኦም ስለ ዝመጸ نزي موت زمسل مجدتات اكوا سعير امو سنتي امو كحالفو جميرو ميسوس كرسوس كويتاني سنناي قدل امنا تقاديلو تقاديلو بتميت الو بحسران بتأببا بموقعتي بمأسرتي بتن بتن ببوزوع نقرات اوه كن حلف كلنا إلو أي سعرنا نيل أي سعرنا كم دغاداتنا نبزحات قنة أقويل كم دربياتنا قناخ أي تفعنا نيل نمن تأيو هم زيلو تيلنا صبق زخواني قذلي أمنت يقادل سلي زنبري አሞት ዳታ ህይወቱ እንድሕርኢኹም ሐዋርያ ጳውሎስ እንታይ ልዎ አኔ ሰናይ ገድል እምነት ተጋዲለ ኢሉ እምነተይ ሐለ ንታ ጉያ ድማ ወዲአይ ከምዚአት አመሰለት ፍጻሜ አብ ህይወትና እግዚአብሔር ያበና እተ ዘዓበየ መጀመር አይኮነን እተ ዘዓበየ ነገር መውዳይ ሰናይ ገድል እምነት ተጋዲለ ኢልዎ ብብዙሕ ነገር ሐሊፉ አብ ህይወቱ ማዕበላት መጽየምዮም አብ ህይወቱ መጨነቅቲ ጊዜታት ኔሮምዮም አብ ህይወቱ ዝተፈላለየ ፈተናታት መጽዩ አብ ህይወቱ ብዝተፈላለየ ኩነታት ሐሊፉ እዩ ግናኸ ሰናይ ገድል እምነት ተጋዲለ ኢሉ ተዝራይ እምነት እንጋደለሉ አብ ህይወት እንጋደለሉ መሳርሒ ከአንታ አይቴልኩም እምነት በእምነት ይካትጋደል ሰባት ከጋደለ ሆሎ አምድሪ ዝጥቆምሉ ስተፋላለ ያጽዋራል በጽዋርየም ዝጋደሉ አጽዋር ዘይብሉ ገዝል የለም ንምንታይ ሁሉ ጊዜ ጸላ አይለከ ከትስዑር ተዋንካ አጽዋር ሁሉ ወካለው አብ መንፈሳዊ ዓለም ዘሎ ገዝል ድማ ጸላ አይለው አጽዋር ካለው ጸላይና ሰናይና ዘይፈቱ ጽድቅና ዘይፈቱ አወትና ዘይፈቱ ጅማሬናን መወዳአታናን ሰናይ ከኸውን ዘይፈቱ እተ ጸላይ ሁሉ ጽድቂ ዲያብሎስ ካላይ ጸል ካለ ጸላይ ይብልና ጸላይና ዲያብሎስ ትራይ ንዑ እንስዕረሉ
መሳርሒ ድማ እምነት ይባል ጽቡቅ ዝኾነ ገድል ክንጋደል ከመጽዋር ጽቡቅ ገድል ዘጋድለና እምነት እዩ እምነት ስለዚህ አመንፈሳዊ ዓለም ሁሉ ዝግበር ዘበለ ብምንታይ እንድሕር ኢልና ብእምነት እዩ ብእምነት ድሕና ስለዘኣመና እንታይ ኮይና ድሕና ስለዘኣመና ድማ ንነብር ኣለና ክትፍወስ ትኾንካ ብእምነት እዩ በረኸት ክትቅበል ትኾንካ ብእምነት እዩ ክትወርስ ትኾንካ ብእምነት እዩ ኩሉ ዝግበር ዘበለ ብምንታይ በእምነት እዩ ካብ እምነት ወጻኢ እግዚአብሔር የለም እምነት አብ ዘይብሉ እግዚአብሔር የለም ስለዚህ እምነት እንታይ ከም ዝኾነ አጸብቅና እንታይ ክንገብሮ ይግባአና ይክንፈልጦ ይግባአና አጸብቅና ክንመሃሮ ይግባአና እዩ አጸብቅና ክንርድኦ ይግባአና እዩ እምነት አብ አእምሮና ክጽሐፍ አለው እምነት አብ ልብና ከሐድር ክኽእል አለው ስፍርኡ አብ ልብና ስለ ዝኾነ እምነት ማለት እንታይ ማለት እንታይ ማለት ነኒና ናአምኖ እምነት ማለት ከንታይ ማለት እዩ ዕብራውያን ምዕራፍ 11 ካብ ቁጥር 1 ጀሚርና ተንቢብናዮ እምነት እንታይ ከም ዝኾነ ሐዋርያ ጳውሎስ ጽቡቅ ጌሩ ገሊጽልና አለ ዕብራውያን معرف عصرت وحادة كاب حادة كساب سلسطة زولا كم زيبل امنت قناع نتي تسفى زقبرو نقر رقز مقبار نايتي زير نقر كا انتايو مرداي امنت قناع نت تصفى زغبرو نجر انتاي مغبار رقص مغبار سلازي امنت مالت انتاي مالتيو انا نبل زلنا اتا قداميتي ناي امنت مغلصيت انتا اندهر إلنا امنت نت تصفى زغبرو نجر رقص مغباري رقص مغبار نيناي نت تصفى ዝግበሮ ነገር ንት እግዚአብሔር በቃሉ ጌሩ ዘሃበና ተስፋታት አሎ ተስፋታት እግዚአብሔር ዘሃበና ተስፋታት አሎ ናይ ተስፋ ቃል አሎ እዚ መጽሐፍ ቅዱስ ንባዓሉ ብዙሕ ናይ ተስፋ ቃል ዝተሸከመ መጽሐፍ ኣብ መጽሐፍ ቅዱስ ለዕል 30 ክልተን ሽሕ ተስፋታት ተጻሒፎም ኣሎ ስለዚህ ካብኣቶም ክንደይና ወሲድና ዘለና ለዕሊ 30 ክልተን ሽሕ ተስፋታት ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፎም ኣለው ንሕና ክንረኽቦም ዘለና ንሕና ክንወርሶም ዘለና ኣብ ህይወትና ኣብ ናብራና ኣብ መገድታትና ክፍጸሙ ዘለዎም ጽቡቕ ዝኾነ ተስፋታት ኣለው እግዚአብሔር ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ኣብ ኤርምያስ ምዕራፍ 29 ኣነ ዝሓስበልኩም ሓሳብ ይፈልጦ እየ حساب صبق امبرنا يكفو ايكونن تسفان مفتصمتان دما كغبرو لي اغزيابير زحسبلنا حساب حساب انتي اسكا عاوي لكم اغزيابير زحسبلنا حساب انتي حساب صبق ايو زحسبلنا بزعباخي اغزيابير زحسبو حساب صبق بزعباخا اغزيابير زحسبو عصاب صبقي اغزيابير بزعباخي حنت معل تحمق حاسيب يفلط اغزيابير بزعباخا حنت معلتي حمق حاسيب يفلطني يغرمكم كومون امنر كومو خمز خونس كومو خمز خونس نامنودو اغزيابير سي حنتي معلتس بزعباخا سي كفو حاسيبوس ايفلط اغزيابير حنت معلتي بزعباخسي كفو حاسيبوس ايفلط
أنا زعاسب لكم حساب أفلطي لك زيابي أفلطي مخاري آيات لأنني كثنا قرنون آيات لأنني يزبل زلو يفلطي فلتت ألن حساب صبو أمبر نايكفو أيكونن بزعباكم زحاسبو حساب أكزي أبير بزعبا هيوتكا زحاسبو أكزي أبير بزعبا نابرخا زحاسبو أكزي أبير بزعبا مزعي هيوتكا زحاسبو أكزي أبير بزعبا بيتسبكا زحاسبو أكزي أبير بزعبا مقدتاتكا هلو زحاسبو حساب صبو مبرنا يكفا أيكون تسفان مفتس أمتان دماغ قبرو اللي إلو كزيان طي مالاتيو كزي أبير تسفا يبكا نتزهابكا تسفا خا يفت سموخا እግዚአብሔር ፕሮሚስ አት ይጥራይ ሱቅ አይብልኒ ተስፋ ይቡ ጥራይ እግዚአብሔር ሱቅ አይብልኒ ንቲ ዘአተው ተስፋ እግዚአብሔር ይፍጽም ይክብርን እግዚአብሔር ንሱ ቆይ ህሱ ሰባይ ቆነ ከይጣስ ድማ ወድ ሰባይ ቆነ ንሱ ዝበለስ አይገብረ እንዶ ንሱ ዝተዛረቦስ አይፍጽመ እንዶ ይልዎ ሰባይ ቆነ እግዚአብሔር ሐሳቡ ይልውጥ ሐሳቡ ይለውጥ ይብለካን ይመጽይ ተስፋ ይህ ንትዛቦ ተስፋ ድማ ይፍጽሞ ቃል ይዛረባለሁ ይሉ እግዚአብሔር ንትዝ ተዛረብከው ቃልካ በዘመንኩም ፍጽሞለሁ አምባር እምነት ንት ተስፋ ዝጉበሮ ነገር ርግጽ ምግባሪ ንት ተስፋ ዝግበሮ ነገር እንታይ ምግባር ርግጽ ምግባር እንታይ ማለት እግዚአብሔር ከምዚ ከገብረልካ አይሉ ተስፋ ተይበካ ለከ እግዚአብሔር ከምዚ ገብራን አሲ ርግጽ ከተገብራ ከተቀላለክ ከተአምኖለከ ሐጂ ሐደ ሐደ ግዜ እግዚአብሔር ዘይን አምኖን እንታይ መስልኩም ነህና እና ተታለልና ስለዛዓበና እግዚአብሔር ካዘታለልና ይመስልና ከመይ ማለት ይደርልኩም ካብቆል እነተና ጀሚርና ከምዚ አተገር ካዚ አክ ገብረልካ አይነባል ዳሐራይ ገብሩልና ነው ማለት መስገበርና ሐጅክን አብኸለና እንታይና ንሐስባብ ተአምሮና እናተታለልና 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 ስለዛዓበና እግዚአብሔር ካ ተስፋህ በእና ሆሎስ ልክ ሆሙ ንሐስቡ በርካ አምሮና ተላማም ይድሉ ሐደ ነገር ማለት እግዚአብሔር ግን ከይሕሱ ሰብ አይኮነን ከይጣስ ድማ ወድ ሰብ አይኮነን ዝበለ ንዝዩ እግዚአብሔር ማንንም ከብዱ ዝረጎ ጸየለን አቀዲሙን አኻ ተስፋ ዝበከ እንድሕር ዘይ ገብሮ ኮይን አይዛረበካን ማን ይገድዶ ማን ይገድዶ ስከንጎርን ማንም አይጎድደን እግዚአብሔር ግን እግዚአብሔር ከምዝ ገብሮ ስለዚህ አመነ ይተስፋዝ በቃ ክብርና አምላክ ስለዚህ ናትናግደ እንታይ ከሆነአለው እግዚአብሔር ቃል ተስፋ ከበና ከሎ ናና ከሙሉድ ወልድንና ወልድናኩ ነቶም ዘአመኑ ነቶም በስሙ ዘአመኑ ወልድ አምላክ ሆን እንታይ ሀቦ መሰል ሀቦ መሰል ተዋህብናይ ናይ ወልድነት ሐጂ ሁሉ ካትኩም በቃ تعدلكم يقوم ورقت ثم بكرسوس زعمنا زبلنا ولد زبل صحف على النابس امين دو ولدنت ما سلطان ولد كتكون كو قليل نجر ايكون سلاز ولد كوين ناينا ولد اندحر كوين ناخ ايبلنا اغزابير قال ورستي نايب ولد تقوين اندحر توليدو نايسدرو ዘበለህ ወርስ እንታ ያለው መሰል አለው ተወዲያ ወልድ እንድህር ኮይና እና ሐና ወልድ አምላክ ተኮይና ናይ አቦና ዘበለ ሹሙ ይባረክ አቦና ከአፍታን ሰማይን ምድርን ዝፈጠረ ዩኒቨርስ ዝፈጠረ ፀሐይ ወርሂ ኳክብቲ ሰራዊት አምላክ ዝፈጠረ ባህሪ ዝፈጠረ እንስሳታት ዝፈጠረ ዋው ኩሉ ዝገብር አምላክ ልዑል አምላክ አላና
حجز كل ورشاسي نمند ام خورسو اغزابير قال دقي قول توم دكون حنا ينازركاب قوم غيرنا سلازين حاسبو حجناتنا شجرن طيب ولا تولدنتنا كما ناينردو ولد كنسخاس كم باريات نبر كم توم باروت حدا غبر نخبل ايلو دي تمليس صادق بفلطت يزناقف زبلزل حجنا اغزابير قال انتي نزي ابزا امورنا استصحف استفال عليه نجر فلطت املاخسي حرا يوصاك امنات حجن دايلو نتتسفى زغبرو نجر رقص تغبرو اغزابير كزاره بكغلسي تغبرايو الكا تامن مالك تودي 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 انا ابي وتي على نجر حقسن نجر ابي وتي حقسن نجر تولو انت يمسيلكم እግዚአ አብሔር ከዛረብ ቆል በቃ ቆምኡ ጊሩ አብ ህይወት ዘመነ ይዘሐጉሰነ ነገር የለን ከነግረኩ እግዚአ አብሔር እንድህር ተዛሪቡ ኸአ ተወዲናይ ወላ ምድር ይገምጠል ካብኡኒ ነው ንኻል ድሰማዓል አብነቴን እምነት ማለት ንትተስፋ ዝግበረው ማለት እግዚአብሔር ንዘሃበካ ተስፋ ርግጽ ትገብሮ ገና አብኢትካ ከአተው ሆሎ ማለት ወልድ ከበካኤል ወነ አብርሃም ወድ ተስአን ሰዓተን አመት ኩል በአይን ስጋ በተሐሳ ሰባት ብናይ ህክምና አይኒ impossible you I can you Abraham bigziabher amane il nimnet nisirq edma toqotsrolli imnet rihom zia egziabher enta izbel tasfaybo wulitk bakailu wod 99 amat mohan kai gidsenni kunetat kai gidsenni nay sara kunetat kai gidsenni ናትካ ሁነታት አይግድሰኒ ወልድክ በካይሉ አብርሃም ታይሉ ይስማማ አለሁ ነተዛሃው ተስፋ ኡሙን ጌሩ ስለ ዝርቆጠሮ ይበል ክብርን እግዚአብሔር ይሁን እንታ ጌሩ ቆጥሮ ኡሙን ጌሩ ቆጥሮ ነየናይ ነተዛሃው ተስፋ ኡሙን ጌሩ ስለ ዝቆጠሮ ይብል ንኹነታቱ ስዒርዎ ንኸባቢኡ ስዒርዎ ንድምፂ ጸላይ ስዒርዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ተወዲ እምነት ማለት እሱ ማለት እምነት ማለት ንትተስፋ ዝገበሮ ርግጽ ምግባር እግዚአብሔር ተስፋ ክበካ ከሎ ብቃል እግዚአብሔር ከዛረበና ከሎ ብቃል ኣብዚ ቃል እዚ ማዕለያ ዘይብሉ ተስፋ ቃል ኣሎ إلنا ألنا كتنبب كالخا سي نعخا زخون تصفع وتصحيف كتركب كالخا آمين ناتي جيري يلوخي الكام إمان من إذا دعامو نمن دي تصحيف ومسيلكم نغال أطعب كالي بلانيت نزلو سبات كو يكون انت تصحيف نعين نعخا تكون مني تصحيف سماي كايدو كاب سماي زمسالنا كنغرو كنبرد ما زنغرنا ماني خيتبل اب سماي يكون انزل بحر تساغيرو زمصالنا ماني خيتبل دما سغر بحر يكون انزل اثقال مساخه اب طقاخه اب افكا يزل ما عليا زي بلو تصفى قال تترئسنا نحذرنا خلنا كير انا يوم كي غنصلنا يوم زمننا كنحلف يبل غنصلهم امببو اسلاسلو امون نو انا ثقال هيوت كخ اخو مخون تودي امنت مالت نتتسفى زغبرو نغر انتي رغص مغبار زي قالو ما انت زي انا طب زي اطرحيسكم توصيهم كمان ياخلكم
بك يا اخلكم زي انت بزي اطرحكم توصيكم ابهوتكم لو تختم صالكم نتي اغزابير زبلنا بقالو نتي اغزابير زاربنا بقالو سليخا ابزطول المصحف تصحيفلو سليخي ابزطول المصحف تصحيفلو يسوع كريستوس انتايلو سلي ابتطول المصحف تصحيفلو فقادك اخجبرك امصعلهو نتقالو اوه رقت كن قبرو خلنا كتتارا طورو يبلك نتقال املاح نتقال املاح سي كتتارا طورو لك اغزابير كزاربك خلو بقالو خزاربك خلو بتصفاتاتو اغزابير كزاربك خلو نتقال امبيبكا تصفى املاح ابو تركب كلها ازس برقت ابي هوتي كخوني امبرك اغزابير ابي هوتي كقبرو دي አነ ዳኹነታተይ ከምዝንዲው ናብራይ ከምዝንዲው እቱ ዘሐልፎ ዘለኹ ነገር ከምዝንዲው ከመጌሩ ቃል አምላክ አብይወተ ይፍጸም ኢልካ ንትቃል አምላክ አይተጣራጦር እምነት አንጻር ምጥርጣሪ እምነት አንጻር ፍርሂው እምነት አንጻር ዘይምእማኒው ኢየሱስ ክርስቶስ ጎይታይ نتقال كم زلوا كن امنو خلنا راي مفلاتن مئمانن كلتيو زتفالالي نجر الاملاك كن فلطون خيل نخون كن كله امين يا مالتا يكون بوزوجي زين عشو انت ايمسلكم تفلطنا يوس زامنا يمسلنا تفلتنا يوسي زامنا يوم مثلنا يسوع سنتايلو كند فدرا ادري اتاكل امنه تلياتكم نزخرا تنقل كان بحر طحال تبلكم مسخون لكم كند منتاي امنه كند فرا ادركو ازيا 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 نيشتي كند طاف تاكل حنت فراكو አቢ ነገር ቆይ ኮነን ዝጽበ እግዚአብሔር ካና ከእንደዚህ አንእሽተ እምነት ተላያትኩም ከረን ከተጋስ ተቀሊኸይ አጅራዩ ፈሊት ካዮ ማለት ቃል አምላክ አሚን ካዮ ማለት አይኮነን አብ ህይወት ፍልልይ ዘምጹ ሰባት ናይ እምነት ሰባት ዮም ኢየሱስ ክርስቶስ ጎይ ፍልጠት ስለዘብዛሐ ጋጥራ አይኮን ንዘፈለት ካዮ ተዚ አሚን ካዮ እንታይ ወጋሉ እምነት ማር እንተተስፋ ዝግበሮ ርግጽ ምግባር ናይት ዘይርአ ኸአ ምርደ ታኻሊ እቲ ትርጉማ ድማ ናይት ዘይርአ ህ ምርደ አየኒት ዘይርአ ዘይርአ ዘባልሲ አየኒ ክልተ ዘይርአዩ ነገራት አለው አመንፈሳው ዓለም ቀዳማይ እግዚአብሔር በዓሉ እግዚአብሔር በዓሉ እንታይ አይከውን አይርአኒ ንግዚአብሔር ክንርአ ተኾይና በመንታይና ንርአው በቃሉ ወይ ከአብእምነቲና ንርአው መስአመን ካዮ ኢኻ ንግዚአብሔር በእምነት ትርአው ተዘይ ኮይኑ ንግዚአብሔር አይርአኒ ንግዚአብሔር ሓደኳ ዝርአዮ የልቦን እቲ አብ ሕቅፉ ዝነበሮ ዝነበረ ወዲ ኢየሱስ ክርስቶስ ግን አግሃዶ ኢሉ ክብርና አምላክ ገሊጽዎ ንግዚአብሔር ከምዚ ኢሉ ገሊጽልና በቃ قال اي زي الرئي انتاي قالك زي ابهير جن قالو نابانا خمتصو خلو قالو خن سمع خلنا قالو خن نبب خلنا تصفاتات املاخ ناب هيوتنا خمتصو خلو جن امين اب هيوتي خونيو الكا خط امنو خلق السغا يلوط مالت اتقال سغا كوني صغان حقن مليئو دما ابانا حدري اتقال انتاي خو ስጋ ማለት እንታይ ማለት ነው አካል ናብ አካል ልወጥ እቲ ቃል ከዘረበካ ዘጸንሐሲ አካል ለቢሱን አብ ህይወት ካመጽ በዛ ፈውስ ዲኻ ትደል እወ በዛባ ፈውስ ኽንገር ከለ እወ ንቲ ቃል ፈውስ ተአሚን ካዮ እቲ ፈውስ አካል ለቢሱ አብ ህይወት ካመጽ ሞተ ተስእ ማለት
بزعبا برغة ديغات دالي اوه بزعبا قال برغة كنقر كلو نتقال برغة آمين نعيو إلكا اندهر تقبل كايو برغة أكال لبسونا بيت كايمة سمال أمنا سمالة سمال نتزير نقر مردع يويلنا تردو نتزير نقر سي اوه بأمنا تردو مالتي بأمنت ناتكا تقبرو اتقال كنقر كلو دمس ترايو اي رد اي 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 تشبت اي تحس اي رأن نتقال مس آمن كايو جن اكال لبسو موت الدل خايو نقر مات سمالو جن اتزدل خايو نقر ابهي واتكا خمات اتغينو اكال لبسو اكال كي لبسو خلو قال كله ختامنوا لك عز بالزر امين دو قال كله انت هتقبر لك ختامنوا لك لمريم مصيو جبريل ملاك انت ايلوا ود ختولدي نسد ما ود العل املاك بحال ايلوا نسخه سبع كيفلط خميلو يخون الىتو حيل العل كصل لك منفس قدوس ذماك وردك ايلوا امين يخون لي كم تزرى بها يخون الليلة تردي اوالكم تحاسو حج مريم تردي اوالكم تحاسو سبيتسي بزي سبعي كتنسي يكاليو إلاس تردي اوالكم تحاسو جن نتقالي آميناتو كما يلو خغوون مسبالتو هو حيل العل كتسل لكيو منفس قدوس ذما كوردك مشروخ كاليلو خبرنا اغزابير كم تزبل كايو يخون لي زي اكو قلال اكو كم تزبل كايو يخون لي اسكن بولو نوي انت قدش كتمارا مرا امرو حسكا ديبرس كون كاتنب قال يوم سبات شارب يوم بامر ام باك بزو عينت فلتت اللون جن نخا امنو زتقوم سبات كاخوينوم ترخبون بك مسفلتت املاح زصال حساب اللهم كلش نمنتا يمسلكم اتتزاربو عشنت يزمسلوم نعم مبرك انتليجنت يوم سمارت اناف يوم سازن الصغات تتزاربو نجر عشنت يزمسلوم ساز باولس ابتي ناي غريخاويان فلاسفاتات زلوو اريسفاغوس زبحال بوتا كيدو كزارب مش جمرسي اتوم ناجري خليك اونتي انت اي لما مسيلكم اذا عجاوسي انت اي زبل زليلو انت اي لما اذا انت اذا عجاو زي تمهار منم زي فلت اي لما توم ساينست يوم كوتوم غريخ اويان اه ليك اونتي يوم باك انا اي مدري اذا عجاو انت اي زبل زلو نم انت اي تب اولوس زاربو زلو نجر نعوم انت اي كوينو ترى ايوام عشنت كوينو ثرا ايوم بحدشت امالخت ززارب زول يمسل لهم كم مدر زلع على سلطاني زنبروم سباتيو بزح مهزوتات نام مدر زوم صو سباتيو راي امنت امرنا كبيديو كبيد امنت نلبنا قليل بلب امينو ازبلنبر بامرو امينو ازبل صحف يلا بلبو انتا اجيرو امينو زبلي امنت اب لب امبر ابا امرو يكون امرو كل جزي بريزن زتمل اي بحطوتات زتمل اي بمغنياتات زتمل اي كم زتخون اخي يبلكا نتقال املاخ زقلي وصال كم زتخون اخي اب حطو اي زنبركا اب حسابا وعلم كم تنبري زقبركا امرو خا كم زتخون اخي كم زتمت اخي دحريو خا خمس تخونه مبرك امرنا انتايو سرحو مسيلكم مدمار مقناس مربح اسي سرحو امر مبرك امرنا مس حسابا وعلم تراي زراخ مس منفسا وعلم اي راخم اجي كالكولايت زغبر ناي املاح نغركا عشنتي عشنتي
سبيتس بزي سب عايز ختولد تقلي قبلك حجة عامرها قبلها أي قبلني خم يجير نما نماري أم قوس تبع للاس نبرهام ودي تسعان ساعة عامس ختولد يخيلو حجة نزت فترة وسب كرد أخر أي كل نجزي أبيار نجر كله ملكوتاوي يخبرن اغزابير لعلي عمرك مخانو اغزابير كتفلت تقبعك لعل فلتت كامخانو اغزابير كتفلت تقبعك شعو يخان نبني امنت لممتاتو امنت مالت نت تصفى زغبورو نغر رغص مغبار نت زير ايه نغر دما انت يلو مردا اي سلازي يلو بؤيو نتم عبيتي انت عايز خون اللهم التمسكر اللهم علم بقال املاككم التفترت كم اون اتزر ايه كاب زير ايه كم زخونه بمنتاي نستوع لنا بامنات نستوع له علنا علم سي بقال املاك يتفتير ايلو بلانيتات سي بقال املاخهم تفطيرو ميلو صحاين ورحن كواكب تنسي بقال املاخهم تفطيرو ميلو يونيفرس بقال املاخي تفطيرو ميلو خبرن اغزابير يكون كاب زي نبره نمهلاو زمصو نايقال املاخ سلطانيو ازبلنا زلو كاب زي ري نابك نخر ايه زخو الالو بوتا زمسو نايك الاملاخ سلطان ايو ازبال النازل اتزير ام بقر اكزي ابهيرن قالون يم نكزي ابهيرن نقالون كي كمي جيرنا نردوهم بامنات راينا نردوهم نخل بممر ما رايكون كان تردوهم بامنات نكزي ابهير تردوهم نقال املاخ دبما بامنات تردوهم كم تزلوا تقال املاخ حق ايو كم تزلوا تقال املاك كسرح خليو كم تزلوا تقال املاك كلوت ان خليو كم تزلوا تقال املاك كفوس ان خليو كم تزلوا تقال املاك نبرخت كتو ان خليو كتب لك لغا حيل اغزابير ابي هوت كنقسقس جمر مال مسلب بخايو ات غدايو اغزابير وانجيل يوحنس قدماي معرف تنبيبنا كاب قصر حادي كم ززبل صحف نركب وانجيل يوحنس معرف حادي كاب قصر حادي جميري كم بوي قال بمجمرتا نبري اتقال دما ابا املاخ نبري اتقال ون املاخ نبري ازي بمجمرتا اب املاخ نبره بو كل خونه كابت زخونه زبله دما بزي بو زخونه يلبون هيوت ابو نبرت ات هيوت كا برهان سب نبرت برهان ون اب صلمات يبره صلمات غنا اي حزون يسوس غويتاي بمجمرتا بارنتا ينيرو قال ينيرو بمجمرتا يبلالو قال قال بمجمرتا نبره مالت قدم سماين مدرن مفطارم قدم ورحن كواكبتن مفطارم قدم ملائختي سماي مفطارم قدم سماين مدرن مفطارو قال بمجمرتا نيرو اذا زرعه زلو كابت زير عالم يمطيو قبل كلام بقر كاب قال يمطيو مالتي امين دو بقال املاك يتفطيرو اذا بلا نازلو قدمي علامات مفطارهم كن زنبره نجر نيرو نسو دما قال اغزابيهرن اغزابيهر بعلون يم نيرو بقرتم زير ايو اغزابيهرن قالون يم زبلنا يم بز مسر قال بمجمرتا نبره
اتقال اب املاخ نبره مسبله اتقالون املاخ نبره بخال ازراربا اغزيابيرن قالون فلل يبلومن اغزيابيرن قالون انت يبلومن فلل يبلومن نقال اغزيابير اندحر امين كايو بخال ازراربا ንግዚአብሔር ተአምኖለካ ማለት ነው። ንቃል እግዚአብሔር እንድህር ዘይ አሚን ካዮድማ በኻለ አዘራርባ ንግዚአብሔር አይተአምኖን አለካ ማለት እዩ። ቃል እግዚአብሔርን እግዚአብሔርን ፈለል ይብሎም። ቃል በመጀመርታ ነበረ ተቃል ድማ አምላክ ነበረ እተቃልውን አምላክ ነበረ። እዚ በመጀመርታ አምላክ ነበረ መስበለ بؤ كل خوني عيني خوينو بؤ بتقال كل خوينو بلنال سماي بؤ خوينو مدر بؤ خوينو سبات بؤ خوينو انسسادات بؤ خوينو بحرن طفرن اتموسفيرن يونيفرسن كواكبتن بؤ خوينو بلال بعلي كونن مزي ها مدرسي بعلي كونتن بقيلا بعلو مزيو قولوا جلساتك بعلوكم مزي اوكي حج التلفزيون سي بعلا مزي عليكم تحسبوا بعلا تقط تم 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 لا تلفزيون سي ابغزا خمسي كترئكم جميره بعلا بقيل عليكم تحسب ن تلفزيون صرح يا اخا بهالواسي يونيفرس لا هو رحن كواكب تنصحين سي بعلهم بقيلهم لكم تحسب كله بؤو خينو ايزبل زلو سماي بؤو خينو افر بؤو خينو ملعقتي بؤو خينو بحري بؤو خينو يبل الله خبر نكزياب هير يخون كله بؤو خينو كابت زخونة زبالي بزي بؤو زخونة يلبون كله بقال املاخ يتفتير بلان سبات نرؤسهم املاك قبرو مسدلي ام نابصص واي زاتو نايسب 8 دقيقه رؤوس املاخ مغبار قداميتن ادم زودقو تحاتيات ساكو ادم او حاتيات سماياتنا اغزابير سمايات يوم مدرد ما اندقسب هابو ميرو ام مدر نغوس غيرو خنسوس شيطان مزيو هو كابزي ايتو بلعو زبلكم كويلوان هيوان كما املاخ انتان كويتو قونو او امو املاخنت كترفنا يديو يلاس بلي عباك اجي زغود ولا مول حدا نغير اي نبرن تمنيتهم انت اين يرتلنا املاككم حجي خسباتنا من تايم نقال اغزابير زخدو وتلو تلنا املاككم دليم كله بعلنا غيرنا كله تفطر افتحوا تطرنا اي خبل دليم غنشتي نغير كتما تخلى اخنا قانق نري مالنا اغزابير فطاري እግዚአብሔር ናይ ኩሉ ነገር ምንጭ እቱ ዝኾነ ዘበለ ኩሉ በቃል አምላኺው ኮይኑ ስለዚ እምነት ነት ዘይረአ ነገር ምርዳ እዩ ክብለና ኸሎ እዚ ንሪኦ ዘለና ዘተፈጠረ ኩሉ ሲ ካብ ዘይረአ ዓለም ማለት ካብ እግዚአብሔርን ካብ ቃሉን ከምዚ መጽሐፍ ተአመናለ ከመጀመር እዝን ተፈሊትካ እዝን ተአሚንካ ሐጅውን አብ ህይወትካ ዘየለ ነገር ንስኻ እትደልዮም ከም ፍቃድ አምላክ ዝኾኑ ነገራት በቃል አምላክ ኩመጽ ይኹሉ እም ዝብለና ዘሉ ሐጅብ ከባቢኻ ዘየለው ግን እትደልዮም ከም ፍቃድ አምላክ ድማ ዝኾኑ ነገራት በቃል እግዚአብሔር በእምነት ኩመጽ ይኹሉ እም ንምንታይ እዚ ዘይር ዝርአ ዓለም ሰማይን ምድርን ከማን ካብት ዘይር ዓለም ይመጽዩ ምንጩስ እዩ ሕጅውን አኻዝ ወደለካ ነገር ካብት ዘይር ዓለም ናባኻ ከመጽ ኽእል እምነት ማለት ንተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ናይት ዘይር ነገር ድማንታ ምርዳ ኩላትና ንጸል መንፈስካ ማእከልና ስለዘለው
እትደስ ዘበል ህልውና ከእግዚአብሔር አሜን እትን መንፈስና ዘረስርስ አሜን ንልብና ከአዝሐጉ ሰው እግዚአብሔር አሜን ህልውና ከጎይታ ማከልና ስለዘለነ ክብረካለሁ አሜን ናኻ አይና ንዝምር አሜን ናኻ አይና ንመስገን አሜን ናኻ አይና እልል ንብል ናኻ አይና ንመጉስ እግዚአብሔር ناغاينا خبرنا بزلنا امو مسغانا نا اغزيابير نسخا وسد امين املخونا اغزيابير نعاخا ترا يخون او اتا انا زحاسب لكم حساب افلطي حساب صبقم برنا يكفو ايكونن تسفان مفصم تاندما كبوكم يزبلكا اغزيابير دلائي صبقنا مخانكا اغزيابير نعمنا اللونا دلائي سنناينا مخانكا اغزيابير نعمنا اللونا عبت عب اخا عب اداوكا خمزلنا نعمنا اللونا نسخا صوانا كفل رستنا مخانكا نعمنا اللونا اغزياب اين فرحن اين ناوتن اغزياب لبنا قلنا عقاي أمنا كالو منبرنا تنزل على ماويا أنك ألا تسمك أنك زي أبهير سازي قويت أخبري داقي منا نمسقنك داقي منا نودسك داقي منا خبرنا بكالونا بيسوس كرسوس ياوسم آمين هاللويا